بسم الله الرحمن الرحيم اذا السماء انشقت كلچ اسمان انشقت وچوي واذنت او كيدي لربها حكم درخلتا وحقت او لا يقد چكيدي واذا الارض مدت او كلچ مكا مدت راخ كلشي والقت او را گزار کلی ما اوس فيها چ باغی کلی وتخلت او خالش داز مکا واذنت او کیدی رب لربها حكم درخلتا وحقت او لا يقد چكيدي حكم درخلتا يا أيها الإنسان أي إنسان إنك يقين تو كادح مشقت كونك برسدوك إلى ربك أقبل ربطا كدحا بمشقت كون سرا فملاقين من أيدنك إلى غسرا فأما من أوتي نؤرغ سوچ ورقل شواغة من ناما بيميني لا غبخلا سرا فسوف نزرد يحاسبو چه حسابك لشد سرا حسابا يسيرا حسابا سام وينقلب او واپس بشد الى اهله خپل آلتا مسرور خوشالا واما من اوتي وعلى سوچ اوتي ورکل شاغتا کتابه وعمل نامه داغو ورا ظاهره رستر شادغنا فسوف يدعو سبورا نزرد چرابلی بدی حلاکت لرا ويسلا سعيرا او داخلی کی بغور سزون کتا انه يقينا كان ودي في آله فخبل آل کے مسرورا خوشالا انه يقينا ظننا گمان کاو دو ان پد خبر باندې لن يحورا چ اچریبا واپس نشد الله تا بلا بلکې ان ربه يقين رب دو كان وبه پدبانی بصيرا لدنك فلا اقسم بالشفق نخام خاز قسم كما پاوسر والد ما خماني والليل پشپواني اذا وسق چ د شپې راجمشي والليل اباغسو وما اباغسو وسق چ د شپې راجمکی والقمر اپوس پرمي باني اذا تصور کله چی پوره شي داس پرمي فلا نخامخا اقسم ز قسم كما بالشفق پسروالد ما خام والليل پشپا وما اباغ سباندي وسقا چ شپيرا جمع کړی ان شپا کوم سيزونه را جمع کی والقمر پس پرمي باني عزت تسقا کله چی پوره شي ترکبن خامخا تاسو بسوار شي طبقن دیو حالنا عن طبقن پس دبل حالنا فما لهم نسوجنا دوللا لا يؤمنون چه ایمان نراوی دیو وإذا قرئ وكل جهول استرشي عليهم بلباني القرآن لا يسجدون سجدنا كيدو بل الذين بل كسان كفروا چه كفر كده يكذبون دي نسبت دوقي والله چه دي عالم خبوا دي بما پاقصباني يونا چه دي راجم كوي پسنو کی یا پسیفو کی فبشرهم نزير وكدي لرا بعذاب عليم بدرناك عذاب سرا إلا الذين مگر آکسان آمنوا چه ایمان راوڑ دیوا من الصالحات اونیک اعمال کردی لهم ددین پارا اجر دے غیر ممنون نختم دن کے نقطع کے دن کے